asmi fil asma ya ko wa kulluha fil fi'li wal khabdum tana wa sairul asma'i haithu la shiba qurabaha minal hurufil mu'raba wa ghairu dil asma'i mabniyun khala mudari'in min kulli nurin qad khala. Faslun al-murabatu kulluha qad tukrabu bil harakati aw hurufin tukrabu fa awalul qismaini minha arba'u wa yallati marat biha min turfa'u wa kullu ma bi dhammatin qad irtafa fa nasbuhu bil fathi mutlaqan yaqa wa qabdul ismi minhu bil kasril tuzim wal fi'lu minhu bisukuni muntazim lakin kahindatil linasbihi kasar wa ghairu masrufin bi fathati yujar wa kullu fi'lin kana mu'talan juzim bi hadfi harfi illatin kama ulim wal murabatu bil hurufi arba'u wa yal musanna wa dhukurun tujma'u jaman sarihan kal misalil khali wal khamsatul asma'i wal afali amal musanna fali rafihil alif wa nasbu wa jaru bil ya'rif wa kal musanna jamu fi nasri wa jar wa rafu bil wawi marra wastaqar wa khamsatul asma kahada jam'i fi rafin wa khafin wa siban bil alifi wa khamsatul af'ali rafu ha urif linuniha wa kisiwahu tanhajif. Mahadin wa fi'lul amri wal mudari'i wal madi maftuhul akhiri imkuti anut ma'in muharrakin bihi rufi fa'in ata ma'da dhamiri sukina wa wal amru mabniun ala sukuni au hadfi harfi illatin amuni wa tatahu mudari'an bi wahidin min al-hurufi arba'i zawaidi hamzun wa nunun wa kada ya'un wa ta yajma'u wa qawli anaitu ya fata wa haithu kanas fi ruba'in tudam wa fathuha fi ma siwa'u multazam. Babu marfu'atil asma'i marfu'ul asma sab'atun nati biha ma'lumatal asma'i
wawajibun fil fi'li ayyujarotan idha li jamait al-musanan usnita fa'akul ata zaitani wa zaituna kaja zaitun wa yati ahuna wa qasamu dhairan wa mudmaro fa dhairul labdul ladhi qadzukira wal mudmaru sna ashrana wan kisma kakum tukum nakum takum tikuntuma kuntum nakum tum koma komas koma kamu wakum nana usum tum ama wahati koma irun mutasilah wamisluha koma irun munfasilah kalam yakum ila ana au antumu wa khairu zaini bil qiyasi yu'lamu babu mansubatil asma'i salah satu min sairil asma'olas mansubatan walati asrun talas wa kulluha tati ala tartibi awaluha fi zikri makmulun bi wa dalikas munja'a mansuban wako alaihi fi'lun kadarun ala toma fi zahirin wa mutmarin qadim asar wa qad madat tamsilu lilladhi wad wa ghairuhu kismani aydan mutasil kaja'ani wa ja'ana wa munfasil misalu iya ya'au iyana huyai ta'akrim billadhi hayana wakis bidaini kulamut marifusil wabiladaini kodlu kulamut tasil fakullu kismin minhuma qadim hasor maja'a min anwa'i misnai asyar babu mahfudhatil asma'i hafidhuha salasatun anwa'u al-harfu wal-mudhafu wal-isba'u amal hurufu wa'una famin ila ba'un wakabun fi walamun an'ala kada kawahun bawa tahun fil halif mudmun turubba wa urubbal munhadif kasir tumim misra ilal iraqi wajitu lil mahbubi mishtiyaqi babul idhafati minal mudhafi askini tanwina awunahu ka'alukum aluna wafid bi ismalladhi lahu tala kakotilahu lami zaidin kutilah wa wa'ala takdiri fi awlami aw minka makri layli awulami
أفضل بحزن أو كباب سادي وقد مضت سقام كل تابع مبسوطة في الأربع توابع فيا إلهي التوبنا فنتبي سبل الرشاد والهدى فنرتقي وفي جمادى السادس سبعين بعد انتهاء تسع من السنين قد تمنت هذه المقادمة في ربع ألف كافيا من أقر نذب الفقير الشر بالعمريت بالعجز والتقصير والتفريط والحمد لله مدى الدوام على جزيل الفضل والإنعام وأفضل الصلاة والتسليم على النبي المصطفى الكريم محمد وصحبه والآل أهل التقى والعلم والكمال والله أعلم بالصواب والسلام عليكم ورحمة الله وبركاته. لرضا الله الفاتحة. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليه وسلم. سامي دونغاكن سارنغ سارنغ برا بطرى بطرى بانيان سامي إنكان سامبون سامي نتنغلاكن خاتماني بون بوكي بوكي ديبون برنغ علمو إنكان منفعات barokah ing tembe akhiripun iki mugi-mugi kemawon putra-putri panjenengan sami sedaya dados putra-putri waladun saleh putra-putri ingkang sami saleh lan salehah dipun paringi manfaat barokah lillahi al-fatihah. Shiratal mustaqim shiratal ladzina an'amta 'alaihim إلى حضرة رسول الله شفاعته الفاتحة. بسم الله الرحمن الرحمن الرحيم عليكم يا نبي صراط الذي نمت عليه وجاب الأنبياء والمرسلين والشهداء والصالحين لهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم عليكم يا نبي الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم لجميع آبائنا وأمهاتنا وأجدادنا وجدادنا وأقاربنا لهم الفاتحة. الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين صراط الذين أنعمت عليهم يقضي حاجاتنا من أعوج الدنيا والآخرة. الفاتحة. والله من الشيطان الرجيم. بسم الله الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط صراط الذين أنعمت عليهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا وشفينا ونبينا محمد
الحمد لله رب العالمين حمدا شاكرين حمدا نائمين حمدا حمدا يافي نعمه ويكافئ اللهم اغفر لنا ذنوبنا ولمشايخنا ولجميع المسلمين قولي نستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم غفر الذنوب ذو الجلال والإكرام ويتوب إليه من جميع المعاصي كلها والذنوب والأثام لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الحكم العدل المتين ربنا ورب آبائنا الأولين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ربنا ربنا لا إله إلا أنت لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت بيده الخير وإليه المصير وهو على كل شيء قدير وبه نستعين ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا الله إقرارا بربوبيته وسبحان الله تنزيها لعظمته نسألك يا الله اللهم بحق اسمك المكتوب على جناح جبريل عليك يا رب وبحق اسمك المكتوب على ميكائيل عليك يا رب وبحق اسمك المكتوب على جبهتي إسرافيل عليك يا رب وبحق اسمك المكتوب على كافي إسرائيل عليك يا رب وبحق اسمك الذي سميت به منكر ونكير عليك يا رب وبحق اسمك وإصرار عبادك عليك يا رب وبحق اسمك الذي تم الإسلام عليك يا رب وبحق اسمك الذي تلقوا آدم لما هبط من الجنة فناداك فلبيت دعاه عليه يا رب يا رب وبحق اسمك الذي ناداك بإسيس عليك يا رب وبحق اسمك الذي قويت حمالة العرش عليك يا رب وبحق اسمك المكتوب في التوراة والإنجيل والزبور والفرقان عليك يا رب وبحق اسمك إلى منتهى رحمتك على عبادك عليك يا رب وبحق كلامك عليك يا رب وبحق الذي ناداك به إبراهيم وجعل النار عليه بردا وسلاما يا رب وبحق اسمك الذي نادى إسماعيل فنجيته من الذبح عليك يا رب وبحق اسمك الذي ناداك بإسحاق فقضيت حاجته عليك يا رب وبحق اسمك يا الله الذي ناداك هود عليك يا رب وبحق اسمك الذي دعاك يا الله يعقوب ردت عليه بصره ولده يوسف عليك يا رب وبحق اسمك الذي ناداك داود وجعلته خليفة في الأرض وألنت له الحديد يدي عليك يا رب وبحق اسمك الذي دعاك سليمان وأعطيته ملك الأرض عليك يا رب وبحق اسمك الذي ناداك بأيوب فنجيته من الغم يا الله كان فيه عليك يا رب وبحق اسمك الذي ناداك بعيسى ابن مريم فحييت له الموت عليك يا رب وبحق اسمك الذي به موسى لما خطبك على التور يا رب وبحق اسمك الذي خطبك لما خطبك عليك يا رب وبحق اسمك الذي نادتك آسية امرأة فرعون فرزقتها الجنة عليك يا رب وبحق اسمك الذي ناداك ببنو إسرائيل لما جاوزوا البحر عليك يا رب وبحق اسمك الذي ناداك بالخضر
لما ماشى على الماء عليك يا رب وبيك اسمك الذي ناداك بمحمد صلى الله عليه وسلم يوم الغار فنجيت عليك يا رب إنك الكريم الكبير اللهم اجعل يا الله أولادنا أولادا صالحا صالحة الله اجعل يا الله أولادنا أولادا من أهل العلم والخل والعمل وجل أولادنا أولادا من أهل العلم والخل والعمل واجعل أولادنا أولادا وذرياتنا من أهل الخير واجعل أولادنا من أهل الخير واجعل أولادنا أولادا من أهل الخير ربنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا من النار واختم لنا بالإيمان والإسلام والحمد لله رب العالمين الفاتحة صراط الذين أنعمت عليهم الله الكافي ربنا الكافي قصدنا الكافي وجد الكافي لكل كافي